السلام عليكم ورحمة الله. Bonsoir tout le monde. Hello everybody. مرحبا بكم عندنا في notre live d'aujourd'hui تاع سيلا. Donc ان شاء الله باذن الله رانا déjà annoncé لكم رانا رايحين نحكوا على un sujet qui importe beaucoup notre communauté. Donc aujourd'hui inchallah on va parler sur un événement de from an idea to a business. معناتها كاين بزاف ناس فيكم اللي راه عندهم déjà افكار ممكن حابين يرجعوها كوم بيزنس ولا باغيين يروحوا للدومين تاع البيزنس. راه معنا اليوم monsieur Samir Belik, c'est un entrepreneur et un formateur speaker dans le domaine du web digital et le fondateur de l'agence de communication Gen 42. Donc on vous remercie pour votre présence ce soir. يعطيك الصحة Samir pour accepter notre présentation. Je vais profiter un peu parce que على بالنا بلي كاين ناس اللي ما على بالهمش quelle est notre initiative تاع اللي رانا نخدموا عليها اليوم. J'aimerais avant de commencer إذا سمحت لي Samir de parler un peu sur notre initiative dans 2 minutes pour pouvoir Bien sûr. être un peu le... Alors parlons un peu de Cela. Donc Cela c'est un réseau ou un network une communauté d'Algériens. Donc si on pouvait résumer notre objectif ou notre vision, ça serait déjà on est des ingénieurs algériens, que ce soit au niveau de l'Algérie ou qu'il y a des gens qui ont des carrières internationales. Donc on travaille par des Algériens pour des Algériens. Bien sûr, c'est une communauté qui est non lucrative. Donc l'objectif pour nous, c'est de partager la connaissance et de faire un lien, d'où le nom, faire le lien ou le faire dire aussi là, bien les gens déjà عندهم une connaissance, عندهم une expérience في un certain domaine, avec surtout principalement مع الناس اللي راهم في الجامعة, des étudiants, etc. Donc عندنا les valeurs تاعنا qui sont très simples en fait. On travaille pour fournir un contenu de qualité. معناتها احنا بالنسبة لنا la qualité c'est un point très important. ماذا بينا فاني الكونتوني ولا الشيء اللي نمدوه لازم يكون اترافير السيلا ولا اللينك اللي بين الناس اللي راهي ديجا عندها اون اكسبيريونس والناس اللي راهي محتاجه تتعلم في نيمبورت كيل دومين. والحاجه الثالثه سي بيان سور نيمبورت كيل دومين سا فدير اون كولتور ملتي ديسيبلينير. معناتها ماذا بينا نحكوا على الديجيتال على التكنولوجي بوركوا با فاني نزيدو نشوفوا دوطر دومين كيما لا ميديسين لا اكسيتيرا. دونك ان شاء الله رانا نسيو نكبروا في لا كوميونيتي تاعنا. ماذا بينا فاني الناس اللي انتريسي تدخل معنا. دونك بصفه عامه واش نديروا عندنا الكونتوني في لي باج تاعنا فيسبوك انستغرام تويتر اكسيتيرا. عندنا فاني عندنا سيت وين راه كاين فيه دي زارتيكل وسي راه كاين فيه دي بوستر وين نسيو نمدوا للناس المحتوى يكون موثوق علميا وفاليدي باش الناس تتعلم صوالح. الحاجه الثالثه اللي رانا نسيو نخدموا عليها مع لي كوميونيتي اللي راهم او نيفو لوكال معناتها سواء الجمعيات ولا النوادي العلميه ولا الطلابيه رانا نسيو نخدموا على دي بروجي اللي يكونوا على المدى البعيد باش نخلوا الناس ولا لا كوميونيتي ديالنا نخدموا معها بور سامبليكي ان شاء الله وبور encourager les gens qui يكملوا القرايه ان شاء الله pour continuer sur des choses ou des projets concrets intéressants ان شاء الله باذن الله. Donc ça c'était juste un petit tour pour les gens اللي ما يعرفوش déjà c'est là. Encore une fois je remercie monsieur Samir على القبول تاع الدعوه تاعنا اليوم ويحكي لنا ان شاء الله على un sujet qui a été demandé par بزاف تاع les étudiants اللي رانا نحكوا معاهم. نخليك سمير تبريزونتي روحك و après on va passer tout de suite sur la présentation au sujet ان شاء الله. تفضل سمير. طيب يعطيك الصحة. السلام عليكم ومرحبا بكم قاعدتك. دونك انا سامر بليك. دونك نشأت الشركة تاعي جان 42 دونك اجونس كومونيكاسيون ديجيتال في 2014 بروجي اونساج.
ومن تماك كبرنا حتى اليوم. دونك عندنا قريب 7 سنين دوكا من نخدموا في الدومين، نخدموا لي سيت ويب، نديروا لا جيستيون تاع لي ريزو سوسيو، بوبليسيتي اون لين، كرياسيون كونتوني. نقلبوها اونجلي ولا نكملوا بالعربيه فرونسي؟ كيما تبغي، عربيه اونجلي كيما تحب، الحاجه اللي تخليك اليز. طيب بس كي ندخل في التكنيك شغل بالعربيه تجي صعيبه، بالانجلي جوز معليش مليح. So we build websites. We work on SEO, search engine optimization, how to rank on Google. We do social media management and advertising and content creation or content marketing in general. Like what you see behind me is the kitchen of our old office. I was creating my content here at the time. So donc بديت نخدم الكونتنت تاعي ونبارطاجي المعلومات اللي عندي على الويب ماركتينغ اون جينيرال، ونعطي لي كونساي للناس اللي يسقسيو جوستومون في لي ريزو سوسيو كاع يديك واللي نتلاقى بهم، ساشون كو كي نشوفوا واحد لونسا بروجي وانا نشوفوه خدام كاع يديك اللي يسحقوا المساعده، رانا هنا توجور باش نعاونوهم باسكو انا حابين جوستومون نطوروا بلادنا ونعاونوا لي جون كاع يديك في لي بروجي تاعهم. فوالا. يعطيك الصحة، بارك الله فيك سمير. راني نشوف بلي الناس راهي جات معنا، صافي بليزير، مرحبا بكم كامل. دونك سمير الا حبيت برك بارطاجي لنا لا بريزونطاسيون باش تو سويت ان شاء الله. عليك بيان طري بيان. دونك نخليك مع لا بريزونطاسيون. سامي نورمالمون تارونجي الا كاين اسئله ولا دي كيسيون رانا نفوتوا من الدير. اوكي راني هنايا باسون وي فازي. لي كومونتير يجيو نشوف هنا اللي كاين في كومنتس ولا اليوم يجوا في يجوا ديريكتومون. هي جايز السلام عليكم قاعد هذا واش تم قاعد كنت في برايفت شات هذا واش تدخل. اوكي طيب مرحبا بكم. اللي عنده اون كيسيون ولا ماشي مشكل يخلينا في لي كومونتير. فوالا نخليك سمير تفضل. طيب يعطيك الصحة. دونك هملك جوستومون هاي لا بريزونطاسيون اللي وجدتها بور اليوم. دونك سي جوست دي سلايد افيك لي غران تيتر ومعطيك نبدا نهضر لكم ديريكتومون تسمى كل واحد نديفلوبي فيه ولا عندكم اسئله اطرحوهم ديريكتومون. Alors, entrepreneurship in Algeria, most of what you would need to know. So this is not like a global guide, we don't have the time for that, but we will see some key points that could help you. Très bien. How to go from an idea to a startup, how to transit. So ideas are something that is very easy to come by. Anybody can have ideas. كاع نقدروا نخرجوا لي زيدي ونطلقوهم كاع يديك، مي شنو كيفاش نجوزوها جوستومون من تكون من ليطاب تاع ليدي باش نرجعوها شركه ديريكتومون ولا نديروها ستارت اب. دونك لازم على الاول تيستي اسكو ليدي هذيك قادره تنجح ولا لا، ماشي قادره تنجح، اسكو قادره ترجع شركه. نديرو سكون ابل اون ايتود دو فيزابيليتي تشيك. So what I'm used to do now to help young entrepreneurs is to have just an Excel sheet, or you can do it on a sheet with a sheet of paper and a pen, and write down like what you would need as investments. Everything you need to buy, like chairs, tables, computers, networking, I don't know, a car. What would be required in order to launch your business, and have all the prices linked down. This is what is called your capital. This is how much money you will need to invest in order to start your company. Then you need another sheet of paper with everything related to charges, everything that you will need to spend money each month in order to make your company run, but only spendings that don't get back money. Like you will spend it either you're making money or not, like salaries, like electricity, gas and water bills, internet bill, phone bill, compatibility, like bookings, and like comptable, basically. Everything related to that, you have to have the list, how much it will cost you, and the combined of investment and operational charges is what you will need to generate as money in the first year. So if you are in the startup model where you will not gain money the first year, you can have it like being at loss the first and second year, but the third year you have to be profitable.
I strongly advise you to be profitable from the first year, because here in Algeria, we don't have the culture of VCs yet. It's hard to come by with investors that will wait for you 3 years in order to make your project profitable, or even more. But as it is easy in Algeria to make money, relatively compared to other countries, I strongly recommend that you make a simulation where you will be profitable since year one. So with these two, now you know how much money you need to be generating. You need a third sheet to make a simulation. Like, what is your product? How much you will sell the product, and how much quantity you will need in order to make the threshold of being profitable. The perfect scenario is making 3 times your investments. So let's say that you will have $1 million of investments and $1 million of operational charges. So you need to generate 2 million in order to not lose money. You will not gain money, but you will not lose. The best case scenario is making $6 million in order to compensate 3 times your investment. 1 time is to have the money in order to not lose money. 1 time is for growth, and the 3rd time is your profit. And like this, you can grow faster. If you are in the startup business and you want to scale very fast, you need to make it like 10 times, 1,000 times, like as much as you can. But it's not easy in the first year. So at least make it 1-to-1, 2-to-1, or 3-to-1 in the best case scenario. So we'll go to the next slide. The feasibility, this is what we just checked. And then with the feasibility, we will also need to see if the market will respond favorably. اسكو المارشي راه يقبل البرودوي تاعكم ولا السيرفيس تاعكم. دونك لازم نديروا دي ام في بي، the minimum viable product. تخرجوا لو مينيموم تاع البرودوي تاعكم ولا تاع السيرفيس تاعكم، وتشوفوا ولا كاين ناس قابلين يخلصوا على هاد السيرفيس ولا هاد البرودوي. سا فو دون لا بروف باللي كاين اون دوموند في المارشي. ما راحش نروحوا حتى وين نديروا اون ايتود دو مارشي ولا نروحوا نشوفوا تما نبيعوا لارج سكيل ديريكتومون بلا ما نتشيكيو، باسكو سي دراهم تاع الانفستيسمون اللي ما عندكمش اونكور اسي. ما راحش تنفيستي بزاف باش باش البروفيل تاعك، انفيستي جوست باش ما تخرج المينيموم فايبل برودكت. باغ اكزومبل انا كي لونست الشركه تاعي سيتي اسكو كاين عباد يحبوا نديفلوب لهم دي سيت ولا نجري لهم لي ريزو سوسيو ولا ندير لهم لابيب في الانترنت. صبت مون بروميي كليون، بديت معاه قبل ما نكري شركه، بديت معاهم فريلانس. اونتر دون كريت الشركه، درت البروجي، درت لي البروسيس تاع لونساج، وكملت نافونسي حتى اليوم. نقول عندكم ان برودوي فيزيك تخدموه، دونك حاجه ملموسه، لازم تخدموا au moins un modèle, au moins un concept, le minimum viable product, MVP. Ensuite عندك la partie légale. Donc what are the options? اليوم في الجزائر عندكم plusieurs options تقدروا تروحوا بها pour la partie légale. Donc on va pas parler des formes juridiques، تما كيفاش تكون شركه تمشي جوريديكمون، اسكو تكون ايرل صار اس بي ا ولا بيرسون فيزيك اكسيتيرا. هذيك سي تري فاريابل. جو فوز انفيت تروحوا تراجعوا باش تعرفوا سي كوا كم واش كاين لي زوبسيون، سي كوا لا ديفيرونس بيناتهم. باسكو باغ اكزومبل ايرل كيما اللي عندي انايا سي شركه، دونك افيك الوغ ايرل سي entreprise unipersonnelle à responsabilité limitée. تسمى كون نروح بانكروبسي باغ اكزومبل وخلاص ما نقدرش نمبورسي، تسمى راني خاسر بزاف دراهم، نورمالمون ما يقيسوش دراهمي انايا غير تاع الشركه. يقدروا يعاودوا يحكموا عليا الماتيريال تاع الشركه، طوابل، كراسه، لي زورديناتور، الطوموبيلات اللي عندي، الماشينات ولا عندي لا برودكسيون، هذيك كاع تقدر دير من البنكه. مي حوايجي انايا اون طونك بنادم، اون طونك سامر بالليك ما يقدروش يقيسوهم. Ensuite, donc la salle, c'est le même principe, mais nous, c'est plusieurs personnes, donc chacun. Donc la SPA, c'est société par action. ولا حبيت تروح في الدومين تاع لي ستارت اب ويكون عندك دونك دير دي لوفي فون، دونك تروح تشوف مع لي فانشر كابيتال في سيز، دونك تماك تحق تكون اون اس بي ا باش تقدر تبيع دي زاكسيون. البرانسيب تاعها سي مع الديبي كي تكري شركه تاعك تو فا ديتيرميني باللي انا راح نكري 1000 اكسيون، 1 مليون داكسيون، هذيك انت اللي تخيرهم، وشاك اكسيون تعطيها قيمه. دونك القيمه هذيك الفا ديبوند دو بزاف فايس. دونك عندك القيمه مع الاول تاع شحال عندك اون كابيتال سوسيال، دونك في الجزائر دوكا راهي ان دينار سامبوليك، مي انا كي كريت شركه كانت 100 دينار، 10 ملايين. نقولوا هذوك 10 ملايين نكري 10 ملايين اكسيون، كل وحده منهم تسوى سنتيم.
10 ملايين سنتيم ماشي دينار. دونك حنا عندنا 3 سنتيم وشنو بلوس تكبر الشركه تاعك بلوس تروفي باللي عندها دونك البوتونسيال او مو ابري ان عندك بيلان الاول تاعك تقدر تشوف اللي عندك بروفيتابيليتي وكلش. كاين شركات اللي يقدروا يديروا لك جوستومون ايفالويشن فالويشن اللي نسمعوا بها بزاف لي ستارت اب. نقول لك بلي الشركه تاعك عندها قيمه تاع 1 مليون دولار 500 000 دولار اكسترا. من تماك لو كو تاع الاكسيون تاعك اللي كان 1 سنتيم راح يرجع هذاك لو شيف تاع فالوياسيون ديفيزي بار نومبر دو اكسيون اللي عندك. من تماك جوستومون اللي تقدر تعرف كون يجي واحد انفستور يقول لك ندير لك 10% تاع الشركه تاعك 10% بارابور القيمه اللي عطاوها لك جديده. دونك ولا راهي 1 مليون دولار 10% سي 100 000 دولار. هكذا اللي تمشي هذا. انسويت عندك دوطر موديل في الجزائر مي سون با بوكو يوتيليزي. عندك لا بيرسون فيزيك اللي من جو لا ريكوموند با باسكو ولا كاين مشكل في الشركه لي بيان تاعك ولي بيان تاع الشركه راهم كيف تسمى البنكه تقدر دير لك ميم الطوموبيل تاعك بريفي تقدر دير لك دارك تقدر دير لك كاع حوايجك. دونك هذيك اختيكم مليحه الحوانت اون جينيرال حاجه صغيره وين كل ما كاش بزاف ريسبونسابيلتي وعندك بزاف ليزامبو من تما باسكو ما ديكلاريش اكسيتيرا. مي فلا حبيت تلونسيو حاجه تكبر مود ستارت اب اختيكم منها. دونك انسويت how to attract investors. دونك هنا في الجزائر سي با امبوسيبل اتيري دي انفستيسور مي لازم تكون خشين. وعلاش؟ باسكو الجزائر الانفستيسمون كاين تالمون دو سيكتور وين تقدر تانفيستي دوكا تسمى 1 دولار يرجع لك 5 كو انفستير في عفس تاع ريسك سي تري تري رار. دونك لي سول اليوم اللي سمعنا بهم داروا دي لوفي دو فون سي ياسير و تمتم. يا دوطخ زونتربريز في الجزائر داروا دي لوفي دو فون لوكال ماشي انترناسيونال كيما هاد لي دو مي فوالا باش يخلوها جوستمون ساكتا باسكو سا اتير لاتونسيون وفي الجزائر عم بالك بلي كي تاتيري بزاف لاتونسيون يدوروا عليك. دونك وي يا دي انفستيسور الجزائر كاين الناس اللي عندهم بزاف دراهم وماذا بهم ينفستيو دراهم تاعهم باش يزيدوا يربحوا encore بلوس دارجون. لازم نتوما تخدم عليكم تبروفيو بلي البروجي تاعكم يقدر يدخل دراهم. ما راحش تصرا لكم تما عندك اون ايدي وكش واحد يجي يعطيك دراهم هذاك ما صراتش. سي اون فوا تلونسي البروجي تاعك وتبروفي بلي البروجي تاعك يمشي اللي تقدر تجيب دي انفستيسور. دونك شمر على يديك وبدا خدم. Aujourd'hui, par exemple, كاين شركات نعرفهم au bout de 3 ans شافوا باللي تما داني اون اني عندهم بروغريسيون تاع 50% 100% تما يكبروا تما يدوبليو في الفوليوم يتريبليو في الفوليوم الحق هي واش معناتها. دونك دوكو هذاك الانفستيسور راهم فوالا تري بيان عندكم تراجيكتوار راكم تطلعوا تري بيان تري فيت. دونك حنا نانفيستيو عندكم راوند اي نعطيكم طون دارجون راوند بي عندكم طون دارجون لازم لي زوبجيكتيف تقيسوهم اكسيتيرا. دونك كيفاش جوستومون attirer les investisseurs c'est à travers la communication parce qu'on راكم ناجحين وما تقولوها حتى واحد ما عم بالو بلا راكم ناجحين واحد ما يجي انفيستي عندكم. دونك لازم تكومونيكيو نتوما على واش راكم ديروا ماشي تقولوا ربحنا طون ودرنا طون مي او موا الناس تعرف باللي راك تيكزيستي شركه تاعكم وتكومونيكيو على فوالا بعنا باغ اكزومبل ما بالش عندكم سيت اي كوميرس باغ اكزومبل وكنتوا ديروا 10000 فون بار جور دوكا راكم ديروا 20000 فون بار جور دوكا راكم ديروا 50000 فون بار جور تقولوا باللي او موا باللي اون ا ملتيبليي النومبر دو فون تاعنا بار 5 اون ا ملتيبليي. سي دي انفو صغار اللي ما تعطيش بزاف انفورماسيون ولا خايف مي راك تعلم الناس باللي الشركه تاعك غتطور غادي تكبر. مي بيان سور دونك يفو ات دون لا ليغاليتي في هاد العفايس باسكو ديك تدخل في لا ليغاليتي الناس يبداو يخافوا شويه باسكو واحد ما يجي انفيستي في عصا اللي ماشي نقيه. Donc, ensuite, taxes. What you need to know, the key points to know for an entrepreneur. Donc, taxes في الجزائر ولا درتوا شركه تاعكم كيما انا في لونسيرج. دونك عندكم دي زيكزونيراسيون ينحيو لكم شويه الضرائب. دونك عندك شويه ينحيو لكم بزاف الضرائب. عندك لي بي اس دونك لامبو سو البينيفيس دي سوسيتي اللي فيه 26% من الربح تاعكم ينحيو لكم يروح للإيطا. وعندكم لا تي ا بي لا تاكس سور لاكتيفيتي بروفيسيونيل دونك 2% من الشيفر دافير تاع كل شهر يروح ثانيك ان بول الدوله. دونك زيد لها لا تي في ا اللي تريكيبيري تي في ا من عند لي كليون وتشري لا تي في ا عند لي فورنيسور تاعك تنقص واحده من الاخرى وها لا ديفيرونس تعطيها بجي 50 كل شهر للضرائب. عندك في لي سالير اللي يرجي دونك ولا كناس دونك اللي يمثلوا à partir de 26%, non, à partir de 5% qui تكون donc les salaires vraiment حابطين jusqu'à 45% qui يطلعوا لي salaires ما تقدر تطلع encore plus à partir de 200,000 دينار وين ترجع عفسه مخيفه جدا. دونك عندك هذوما
à peu près, mais il y a des petites taxes à droite à gauche, dépendant du secteur, dépendant de l'activité اللي راح تكونوا فيها. Donc هذوك يتبدلوا. Donc عندكم possibilité تاع لونساج ناحيتكم هذا. عندكم دي ديسبوزيتيف يشبهوا اللونساج، دونك عندك لونجيم بور لي انفستيسمون صغار على 100 مليون سنتيم، دونك 1 مليون دينار. لونساج حتى ل 2 مليون دينار. عندك ليكيفالون تاعو تاع نسيت اسمها تاع بور لي بلوس دو 40 ans يروحوا للسيرفيس تاع اسمه تاع الشوماج، نسيت اسمها لا كناك. دونك انسويت عندك لوندي، دونك بور شركات كبار. وعندك بيان سور دوكا داروا لو لابيل ستارت اب. كي دار لو لابيل ستارت اب عندك كازيمون كاع لي زافونتاج، عندك سي ان فيت لي ميم زافونتاج كو لي زافونتاج تاع لونساج. لازم تريبوندي، لازم برك يكون عندك لو ميم ان كاي دي شارج رومبلي تاع واش يديروا جوستومون تماك. الوغ نبارطاجي لكم نبعث لو لين، سي entrepreneur-algérien.com. دونك تقدر تروح تماك وعندكم كاع المعلومات. Sinon, تروحوا sur le site officiel pour vous enregistrer. تقدروا تكريو سيت تماك، تقدروا تكريو كونتاكم تماك. وين راهو بورتاي الكترونيك دي ستارت اب. فوالا هاوليك. دونك entrepreneur-algérien.com سي سا تكتب فيه startup.dz. فوالا تروحوا لو سيت اسمه startup.dz وتقدروا تكريو ان كونت وعندكم كاع لي زانفورماسيون ديسپونيبل في هذاك السيت. دونك اي لوبيراسيون تري سامبل. تروحوا برك في هذاك السيت تعمروا تكريو الكونتاكم il y a une liste de papiers à fournir, le registre de commerce ou la FSA que vous avez. Tu vas en ligne et les عرفتهم داروها déjà, ils l'auront فراوها لهم جوج سوايع. Donc اللي يسحق يعرف كيفاش تمشي يروحوا لهذاك السيت. Ensuite, واش عندنا PME vs startup. Donc role of startup in the Algerian economy. اليوم كيما رانا لو رول تاع لي ستارت اب راهو شغل تالمون صغير، راهو هذيك كونتيتي نيجليجابل ابسيلون، ما راهوش يتحسب كاع يتيك بارابور كاع واش راهو يندار في الجزائر. باسكو لو كونسيبت دو ستارت اب في الجزائر سي ان كونسيبت جديد اللي كي داروا لا ديفينيسيون تاعو داروها العام اللي فات برك. بور لانستون دونك انا با اسي بور بوفوار دير بلي راك تامباكتي ليكونومي تاع الجزائر. مي لي بي ام او يون ا دوبوي لونتون. كاع لي بي ام او راسومبلي في الجزائر ne représentent pas 2% à tout casser de l'économie algérienne. Donc l'idée c'est لازم نكثروا هاد لي بي ام او ولي ستارت اب، من نكثروا منهم دو بون كوتي، ماشي كيما داروا مع لونساج افيك مع مرا باردون افيك بلان دونتربريز باش يكريوهم سون فيريفيكاسيون، ومعتك عندك ان تو دو ريوسيت تاع 5% برك منهم اللي ينجحوا. سامحولي. دونك 5 برك منهم اللي ينجحوا واللي مروا بورصه والمشاكل كاع نعرفوا واش صرا مع لونساج اللي اليوم اسمهم بدلوا اسمهم سي لاناد. فوالا دو اسمهم وين جوستومون سقموا بزاف عيس اي سا مارش نورمالمون بوكو ميو باسكو ان بو بلوس دو كونترول ا لاكسي، ماشي برك اللي يجي هاك جي 5 و جي 9 وراح دير ترونسبور. دونك Je vous conseille de vous informer sur كيفاش ديروا واحد من هذوما وشكون اللي يخرج عليكم خير. انا دوكا تملي واحد يروح في لو موديل ستارت اب، لازم تكري دابا الشركه تاعك نورمالمون تافونسي باش معطيك دوموندي دونك لو لابيل ستارت اب. اي جو تروف كو هكذا خير كو لونساج وين لازم تكون شومر معك دير ديمارش تاع لونساج وطول باش تبدا تخدم باش معطيك تبدا تبروفيتي من لي زافونتاج. كي تكري شركه تاعك مع الاول ما عندكش بزاف ماكس تبيع بزاف، دونك ما عندكش بزاف لي زامبو، دونك لي زافونتاج تاع لونساج في العام الاول والعام الثاني ما راحش يساعدوك بزاف. دونك كون ديرها بي ام كون ديرها ستارت اب ودير شركه نورمال بيان سان فاصون راح تخلص شويه لي زامبو برك، معتك غير تكبر شويه وتقدر تبروفي بلي راك ستارت اب، تجيب اللابيل ومن تماك ينطلق عندك لي زامبو باش يراكو لك يديك. اي لا سي بوكو بلوس انتريسون. دونك ليدي سي نكثروا هاد لي ستارت اب اي ce qui serait très très bien pour l'économie algérienne. تما واش راح يساعد بزاف دونك ليكونومي تاعنا في الجزائر سي كنديروا بزاف لي ستارت اب اللي يديروا دو ليكسبورت تاع سيرفيس، نبيعوا ماشي في الجزائر، نبيعوا للخارج، نبيعوا للانترناسيونال باش ندخلوا لا ديفيز للجزائر، باش نقصوا جوستومون لا ديت اللي عندنا كل عام نكسبورتيو قيس دونك 20 مليار دولار ونامبورتيو كيما دوكا رانا ندوروا في 60 مليار دولار. انا نخسروا دراهم كل عام. كون نزيدوا لي ستارت اب من صغار للكبار نعاودوا نكسبورتي دو بلوس اون بلوس جوستومون نيكيليبريو هذيك والدراهم تاعنا ما يعاودوش يطيحوا طول الطون، ما يعاودوش كل مره ديفالواسيون تاع الدينار وكل شيء يزيد يغلى اكسيتيرا. دونك هذا هو ليدي وعلاش لازم ندير لي ستارت اب بزاف ولازم ندير ليكسبورت دو سيرفيس بزاف.
دونك انا جو كونساي سورتو كو دوكا داروا اون لوا جديده وين بور جوستومون ماشي بور لي ستارت اب بور كاع لي زونتربريز اللي يديروا ليكسبور دو سيرفيس قالوا لهم تقدروا تغارديو لي ديفيز تاعكم ا 100%. اي هذه نفس الجديده هلا بور لي جون كي ترافاي جوستومون ليكسبور دو سيرفيس باسكو كي تغاردي هاد الدراهم تاعك 100% كايتيك عندك د لا دوفيز باش دير بهم واش تحب. تقدر تكري بهم كارت فيزا ولا كارت ماستر كارد ولا دير بها بايسيرا ولا واش حبيت وتقدر دير بها بليستي في الانترنت. تقدر تشري بها دي لوجيسيال تقدر دير بها كاع العفايس اللي تحب بور الانترناسيونال. تحب دير فواياج باش تروح دير باغ اكزومبل ان ايفينمون في الخارج باش جوستومون تعرف الشركه تاعك وتزيد تجيب دي كليون واحد اخرين. عندك لا دوفيز ديجا ما تحبش تروح للسكوار تبدل دراهم وتخسر في الشونج اكسيتيرا. دونك هذايا دونك سي اون تري بون نوفيل. كاين بزاف عفايس باغ اكزومبل عندنا شركه باغ اكزومبل في الجزائر اسمها موبيليس نعرفوها كاع تاع الدوله. موبيليس كل عام دونك عندها لا دوفيز تدخل ما يقدروش يستعملوها باسكو كاع شركات دون لا تليفوني واش يقدروا جوستومون ماشي كاع واش يصرا سي كاين كي من ليترونجي يزقيو للجزائر دونك لي بيي ايترونجي منين جا لابيل يخلصوا الجزائر اون دوفيز بور جوستومون ليشونج هذاك على بالك حنا كي نعيطوا للخارج تاعك حنا نخلصوا الخارج افيك دو لا دوفيز لي زوبيراتور يخلصوا. دونك مي هذوك الدراهم اللي يدخلوا موبيليست باغ اكزومبل ما تقدرش تستعملهم. تقدر تستعمل منهم غير 20% وهذوك 20% ولا 30% ما شاف على الشيء اكزاكت مي دونك هذيك لاصوم هذيك ما يقدروش يديروا بها كازيمون ريان. دوكا تبدل الحكايه وين يفون بوفوار اكسبلوتي تو سا اي سا فا شونجي ان شاء الله بوكو دو شوز. دونك نجوزو للسلايد بروشان. دونك obstacles to avoid. دونك alors انا في الجزائر لي زوبستاكل غير هما. دونك لو بروميير اوبستاكل اللي راح تلاقاو به سي لو مونك دانفورماسيون اي لا ديزانفورماسيون. كاين بزاف عباد راح يعطيو لكم الانفورماسيون ما عندهمش شو صاري وكاين بزاف عباد يعطيو لكم ديزانفورماسيون فوس. دونك لازم تصيبوا لا بون انفورماسيون وباش تصيبوا الانفورماسيون سقسي المجرب اون جينيرال. دونك لازم تعرف باغ اكزومبل لان دي برومي تروك وين راك افيليي بور السي ان اتش سي وين راك افيليي بور لانيم وين راك افيليي بور لا كناس وين راك افيليي بور لا كازنوس وين راك افيليي بور كاع العفايس راح تلاقى بهم دونك البنكا ولي زامبو كاع تما تو سكي ان رابور افيك سا. هادو لازم تعرفوا وين راهم بارابور لا ريجيون اللي راكو فيها وين راح ديروا الشركه تاعكم. من تماك روحوا تسقسيهم هما باش يعطيوكم الانفورماسيون. هما اون جينيرال يعطيوكم الانفورماسيون اللي تصلح وديكسبيريونس باسكو حنا اون ديميناجي ديجا وتسمى اون ايافات من لي زامبو تاع كنون لو كان من زامبو تاع جي سوندر وبدلنا لا كاناس دوكو بدلنا لا كازنوس بدلنا بزاف عفايس. كل مره نروح نسقسيهم نقولش تروح بلا تما بلا جونتياس وبالضحكه وتما اون طونك بنادم باسكو هما ثاني كيبان يعطيوك لا ريبونس افيك غران بليزير ويتهلاو فيك. كي تجيهم بالملاحه يجيوك هما ثاني يقول الملاحه. ما تنساش باللي هادو كاع كيخدموا في ليزادمينستراسيون مالغري كاع واش نسمعوا عباد كيما حنايا وهاد العباد من صباح العشيه يجيهم غير عباد تاع مشاكل اون جينيرال يجيو تماك باش يشكيو ويجيو تماك غير باش يضرب. دونك كي واحد يجيهم بالضحكه وبالملاحه يريبونديو دون مانيير تري فافورابل ويتهلاو فيكم. انا هذه الاكسبيريونس اللي صرات لي. يمكن هذا اللي درت عنده ستاج دو فان ديتود ايفيكتيفمون عمروا باش راكي الوغ دونك هذا سي لان دي تروك لانفورماسيون لازم تعرفوا من تروحوا تجيبوها. جو كونساي ثاني تحكموا ان بون كونطابل ولا ان بون بيرو اللي عندهم جوستومون كوميسير دو كونت اللي يتبعكم لا ماجوريتي العام الاول ما يديوش عليكم بزاف دراهم دونك باش يدير لكم الكونطابيليتي تاعكم ما عندكمش بزاف خدمه العام الاول وهما عندهم لي زانفورماسيون ثاني توجور اجور يتبدل الحاجه في القانون يكون واش يكون يعطيكم لافورماسيون مليحه ديال الديبي ويقدروا يكونسيكم يتبعوا معكم ويعطيو تسمى يفوزيفيت الغلطات هذوك كاع اللي كاع الناس يديروهم مع الديبي. نعطيك عندنا عفسه دوكا في الجزائر ماشي غير في الانترناسيونال وين كونت اون بارل كي نهضروا على لي ستارت اب نهضروا على الاي تي اون جينيرال ولا الانفورماتيك ولا التكنولوجي. لا تكنولوجي ني با ليميتي برك الاي تي. المهم في الجزائر ما داروهاش غير بالاي تي سي جوست في راس الناس تسمع ستارت اب تفكر فيسبوك جوجل ابل و اير بي ان بي و اوبر وكاع هاد الشركات اللي نسمعوا بهم. مي اون فيت كاين بزاف لي ستارت اب ما نسمعوش بهم اللي راهم في الدومين تاع لاغريكولتور راهم في الدومين لا بيولوجي دومين لا ميديسين دومين ايروسبيس تسلا باغ اكزومبل طوموبيلات ولا سبيس اكس ولا هادو كاع سي دي ستارت اب اكستراوردينير. عندكم دي ستارت اب ثانيك دون بيوميكانيك اكسيتيرا. دونك لي دومين سون إليميتي
وشنو اون فا بارلي كي نهضروا على ستارت اب نهضروا على اون تكنولوجي ماشي حتى يوقع عفسه الكترونيك سا بو ايتر اون تكنولوجي بيولوجيك سا بو ايتر اون تكنولوجي برك تما اون فاسون طريقه تخدم بها شي حاجه ولا طريقه تدير بها ان سيرفيس جديد دونك هادو من كاع ايتيك سي دي بوسيبيليتي ما تغلقوش راسكم جوست في الاي تي ولا ما راكمش في الدومين تاع الاي تي عارفوا بلي تقدروا ديروا دي ستارت اب تاعك انا تلاقيت هنا في الجزائر دي ستارت اب حبوا يتلونساو جوستومون يتلونساو اون فيت في الدومين تاع لا بيولوجي في الدومين تاع بيو اغرونومي وداروا عندهم دي بروجي فريمون شابين دونك et la question اللي تعاود تجي très souvent what if my project is rejected if your project is rejected by whom if it's by one of the government institutions for example لونساج يقول لك لا كاين لونجيم كاين لاكناك كاين ستارت اب البروجي مروجتي اصحابك واش دخلك فيهم لونسي الضربه الاولى راح ديرها بالك ما تمشيش سي با غراف عاود دير حاجه واحده اخرى ولا راك حايل تلونسي ان بروجي تاعك لازم تامن به ولازم تكون عندك واش الحماس ولازم تكون عندك الكوراج وتامن بالبروجي تاعك ودير كاع واش عندك في الكاباسيتي تاعك باش تقدر تكري هذاك البروجي ودير لاتيرم ما نكذبش عليكم العام الاول العام الثاني العام الثالث كنت تلاقيتو بيا واش كنت موتصومبي ما كنت نشبه والو واش ما كنت نرقد ما كنت ناكل مليح ما كنت نقعد مليح ما كنت نخدم في قهاوي برا باسكو البيرو ما كانش عندي كراسه ودوابل لي كليون ابوبري واحد ما يخلصكش من شهر بعام كاين دي كليون يخلصونيش بعام 3 سنين دونك هادو ما كاع سي دي بروبليم راح تلاقاو بهم مي سي دي بروبليم تقدر تصيرهم دي سوليوشن من داك انت كي تكون في البروبليم جوستومون ما تقدرش تشوف لا سوليوشن شوف عباد اخرين يعاونوك في الجزائر عندنا جوستومون لاسبي كوميونيتير تاعنا واش مازال الحمد لله المساعده مازال تيكزيستي ولا ما تعرفش عباد بزاف يساعدوك في حياتك سي راك مونطوري بعباد ماشي ملاح تقدر تعاود تروح تشوف عباد اخرين حوس في الانترنت اون اكسي تو دوكا ما كاش واحد جالس سامي على المساعده الى يومنا هذا ما عملناش جوستومون مي انا واش نطلب منهم العباد نعاونهم سي لازم يخدموا هما تانيك ماشي تقولش يقول لك ارواح وانت دير لي كلش هذيك ماشي حاجه مليحه جوستومون ما تعطيش واحد ياكل علمو كيفاش يصيد هذه سي اون اكسبريسيون ماشي on va pas prendre quelqu'un on va pas lui donner du poisson on va lui apprendre à pêcher donc كي نعلم لك كيفاش دير الحاجه انت عليك تشقى وتعلم كيفاش ديرها من بعد ديك دونك انا نوري لك الطريق انت لازم تمشيها so I'm seeing some comments. We've talked about the pros of having a startup label in Algeria. Are there any cons? If yes, would you please recite them? It's so new that for now it's only positive because we are seeing that you have huge advantages regarding to taxes. So it's not something bad for now. It's perhaps touchy when it comes to how they are defining a startup, but it's wide enough so that a lot of people can enter it. If you can't, you have also the option to go to the Ansage, which gives you exactly the same advantages, or LACNAC or Angem. هادو ما يمشيو. Donc pour l'instant ما عندهاش des inconvénients. عندها غير عفايس مليح. عندك شركه كي تكون عندك شركه موان تخلص لي زامبو ميو سي. دونك اوليو ترافيكي ومن دارها حاله قانونيه جيسبر سا ريبوندو السؤال تاعك دونك if your project is rejected and if your project fails it's not a problem especially if you're young because you can still do it again or approach it or make a pivot like بالك مع دي بيجي تكويني دي باش دير هاد الحاجه مي راك تعلم تشوف باللي كون ندور الطريق تاعي هكذايا بالك راح نمشي خير باغ اكزومبل كنت نشوفوا اير بي ام بي اوبر على باز ماشي كاع هكذا اللي كانوا نورمالمون ليدي تاعهم بيفوتاو 2 3 4 فوا باش يقدروا يلونسيو الشركه تاعهم اوبر سيتي با لا بروميير انتربريز اللي لونساوها تانيك سي با لا بروميير ستارت اب سي لا 4 ولا 5 ما سي غار واحد في الضربه الاولى تاعو ينجح اي اون جينيرال تملي نجحوا بلوس سي سو كي اون موا 3 4 اكسبيريونس واحد اخرين موراهم جوستومون باسكو ليكسبيريونس هذيك تعلمك جوستومون ما تطيحش في لي ميم بياج اللي طحت فيهم لا بروميير فوا دونك على بالها مليحه ليكسبيريونس مي كي تكون جون سي باش كي تسيي راح تخدم هذيك ليكسبيريونس كل ما تسييش ما راح تعلم والو اي جوستومون ما راحش تخدم ليكسبيريونس تاعك هذا هو الكرون تريك دونك نتوما سيو دوكا جوستومون
اون فريلانس سيو تخدموا دون لي شركات اللي يشبهوا العفايس اللي حابوا ديروهم، ديروا دي ستاج، ديروا عفسه براتيك وتشوفوا لا رياليتي كيفاش. انا كاع لي ستاج اللي يجيو عندنا نقول لهم لازم تجيو عندنا كل يوم باش تتعلموا كيفاش تمشي شركه صح، سينو سي با لا بنت. ولا هذيك تاع ستاج تاع مره في السمانه ما درنا والو، ما راح تعلم والو، راح دير رابور. هذاك الرابور بريفير ديرو وحدك، انا ما تجيش تحكم لي وقتي، انا راح نمد من وقتي باش نعاونكم باش ديروا باش تتعلموا. دونك ماذا بكم تجيو كل يوم. عندنا سؤال جديد. بيبرز أو البدء بتأسيس الشركة. بروتوتايب، هل من الأحسن البدء ببناء المشروع؟ أبدأ بالبروتوتيب قبل ما تبدأ الشركة توجور، بس تبدأ شركة وما تقدر البروتوتيب والبروتوتيب ما ينجحش ما درنا والو. دونك ابدا بالبروتوتيب تاعك، دير الام في بي كيما درنا مقبله. دونك مينيموم فايبل برودكت. البروتوتيب تاعك لازم يكون المينيموم حاجه فونكسيونيل. دونك ديبوندون دو سيكتور، اسكو راك سيرفيس راك في البرودوي راك ما كاين حتى حاجه سي راك لا كونيسونس اكسترا. لازم يكون عندك البرودوي مينيموم اللي يتباع، اللي الناس قابله تخلص عليه. سي سا كي تري امبورطون. اسكو كاين ناس قابلين يشريوا عليك هذا البرودوي ولا هذا السيرفيس ولا هذا الانفورماسيون اللي راك بايع فيها، ولا الجواب هو ايه تقدر تلونسي الشركه تاعك، ولا الجواب لا عاود خدم البروتوتيب تاعك دي نوتر مانيير باش تخمم باش الناس واش يقبلوه. تيستي، شوف واش هما لي روتور تاع الناس هذوما، واش يقولوا لك، واش ما عجبهمش، وعلاش يقولوا لك لا ماشي يقول لك لا تحبس وتجي رايح، لا وعلاش لا واش نقدر نزيد ولا نبدل باش هذا البرودوي ولا هذا السيرفيس يعود يعجبك. وماشي ما تسمعش غير واحد، سي افيك بلوزيور، سي مع 10 20 100 او بلوس سي ميو سي بلوس عندك لانفورماسيون. جيسبر هذه ردت على السؤال تاعك. اوكي سي بون لا كيسيون كانت كلينيو. دونك نجوزو دوكا لو سلايد اللي موراه. سي كيو ان اي سيشن. دونك قبل ما نروحو كيو ان اي سيشنز ان فيت لا ديرنيير فوا كنا بريبارينا شويه دي سوجي واحد اخرين وكنت خايف ما يكفيناش الوقت، مي فينالمون راح يكفي الوقت. دونك واحده من لي كيسيون اللي وجدناهم سي how to do market research and forecast potential customers. So market research. Market research. So in Algeria, doing market research is a nightmare. It's really not easy to do. We have a wide country and it will cost a lot of money in order to do a proper market research. What you can do is gather information from available sources, and on the internet you have a lot of available sources. You have Facebook. When you go on Facebook ads, you can simulate an ad and see how populations are spread, and regarding some interests or some behaviors or job-related information, you can see that on Facebook, you can see that on Twitter, you can see that when I say Facebook, Instagram is also linked. You can see that on LinkedIn. You can see that on a lot of on Google, also on Google Ads. You can go and check this kind of information. And if you want more information about this, send me questions and I will prepare you some documentations about that. So this you can check. How do I plan to scale the team in the next 24 months? It's really wide question. Like depending on the type of business you have and depending on the type of project you have, it will be very different. But the basic thing to do is to make simulations. For example, what do I do when I have one customer a day? How do I manage that? And you make a simulation like I need to get the information and then prepare the packaging or send a sales rep, or depending on what you do. Like for e-commerce, you need to have logistic in mind. When you are in B2B business, you need to have sales rep and have meetings and everything. When you are in in a B2C and FMCG market, like fast-moving goods and products, consumer goods, you need to have a mix between distribution and production. So it will depend. So what you do with 1 customer, 10 customers a day, 100, 1,000, 1 million, etc. And you need to have plans. Like I know that I can manage myself until 10 customers a day. And then if you go more than 10, I need to hire this and this role. And then you continue like this until you scale for different situations. So it's not about the length, like 24 months, but it's about how successful you will be. This is the most important one.
So next question, or I go back. Okay, Mohamed Amin, what is it? Quel est l'impact de l'absence d'un système de e-payment fluide et développé sur le fonctionnement des startups? Est-ce que la mise en place d'un SFD, système financier décentralisé, sera bénéfique pour rattraper le retard qu'on a actuellement? Finalement, y a-t-il des institutions étatiques ou même privées qui font des études et de la collecte des statistiques sur les startups existantes afin d'avoir un retour d'expérience qui sera bénéfique pour les prochaines startups? Ok, bismillah. نبداو مع الدليل. الامباكت تاع الاي بيمنت. الامباكت تاع الاي بيمنت راهو صفر. وعلاش؟ باسكو عندنا اون كولتور في الجزائر تاع الكاش. كبرنا دون ان انفيرونمون وين باش كنا بلاد سوسياليست ودخلنا في الكابيتاليزم باش في التسعينات ابوبري. كنا في المونوبارتيزم رجعنا للملتي بارتيزم بعد صرنا اون ديسيني تاع تيروريزم صرنا بزاف مشاكل وين باش لا فينانس سيتي با البروبليم برينسيبال سيتي لا سيكوريتي البروبليم برينسيبال اللي كان عندنا. دوكا دونك الاي بيمنت الناس موالفه بالكاش كاع غير يدخل الصالير يخرجوا كاع يحطوا تحت الفراش ولا في المخده ويبدا يعيش به. مي هادو ما جوستومون دوكا كي تشوف مع لا ساتيم لو تو ديكيبمون كارت و لو تو دوتيليزاسيون تاع لي كارت هذوما تشوف بلي راهو تصير او يكبر تري رابيدمون مي مازال تري بوتي بارابور ماشي لو سيركي كاع يدير. دونك ولا تكل عليه تما ميم غدوه تخش على بزارق في لاسيرمون الاي بيمنت يمشي انتيك وعندنا كلشي يمشي. Il reste le problème de كيفاش تقنع الناس تستعمل جوستومون اي بيمنت اي هذا مشكل واحد اخر. دونك بور لانستون كاع لي ستارت اب اللي تلونساو سا نا جامي تي ان بروبليم جوستومون اسكو كاين اي بيمنت لا ديماراو كاش اون ديليفري وكلشي يمشي مليح. دونك بعد السيستم فينانسي ديسونتراليزي تقدر تقول له بقى على خير باي باي باسكو هذاك جامي ماشي جامي مي سا فا ايتر اكستريمون ديفيسيل يجوزوه باسكو ديسونتراليزي يحبوا الدوله ما تحكمش فيه والدوله تاعنا ما تحبش في العفايس اي سورتو كونت يساجي دو فينانس على بها ما نقدروش اوجوردي نديرو جوستومون عفايس تاع دي كارت دو ريشارج ولا نديرو اون موني باراليل ولا نديرو باغ اكزومبل بيمون بار كريدي كاع نعرفوا نديرو فليكسي وعلاش ما نقدروا يخليوناش نديرها باسكو خلاو هاد الجزء سارتان مومون وصار ترافيك كيما ما تقدرش تيماجيني. دونك سا سي ان بروبليم. دونك على بها يزون انتردي لي كريبتو موني باسكو لا كريبتو موني حاب يقول الدوله ما تعودش تحكم في الدراهم وكي الدوله ما تحكمش في الدراهم حاب يقول الدوله ليكونومي تاعها ماهيش شايده فيها. سي سا لو بلو غران بروبليم. Et c'est pas que l'Algérie, il y a beaucoup de pays dans le monde. Les seuls pays là, mais qui ont justement les cryptocurrencies, ou jamais dire mais la cryptocurrency c'est dollar. Donc le e-dollar, le e-euro. Donc c'est toujours la banque centrale qui حاكمه في هذيك la crypto-monnaie. ما راحش يخليو بيتكوين ولا ايثيريوم ولا حاجه اخرى هي اللي ترجع لا موني اللي يستعملها الشعب تاعها. دونك ça عفسه اخرى. Mais finalement les statistiques, le seul organisme aujourd'hui اللي راهم يديروهم c'est l'ONS, sinon c'est عباد وحدهم l'ONS, l'Office national des statistiques تاع الجزائر. تقدر تروح تشوف معاهم لي زانفورماسيون. عندك دوطر زانفورماسيون بور بارابور لامبورطاسيون تقدر تشوف مع دونك لا دوان يبارطاج لو جور دانفورماسيون ومعندك سي ان ار سي اكسيتيرا. يا بلان دوندرو تقدر تجيب لانفورماسيون لازم تعرف واش راك تحوس كون تجيب لانفورماسيون باش تجيبهم. دوك هذا الروتور تاع لي ستارت اب يعني تالمون بو لي ستارت اب اجوردي ما تقدرش تقول تما اون بو با فريمون بارلي دو روتور ديكسبيريونس من عندهم. ما تشوف لي ستارت اب باسكو عباليش انا تروح مع امبلواتيك تروح تشوف مع ياسر تروح تشوف مع تمتم. لو سول تروك اللي تقدر تجيبو من هاد لافيس تاع ستاتيستيك بالك تقدر تشوف مع سي ان ار سي شحال راهم يديكلاريو في لي بيلون تاعهم شحال راهم وتشوف ليفولوسيون داني اون اني. مي ابار سا يا با غران شوز كوم انفورماسيون. فوالا دونك نقدروا ندوزو بروشين كيستيون. How to get more recognition for my startup or business? By communication. If you don't make people know what you are doing or who you are, nobody will know who you are. So it's like having a store not in the main road but hidden behind all the buildings. So what you do to make people know that you have a store hidden, you go and make كونتاكت ولا تحط بنادم يعيط كاين حانوت مليكه ولا دير بوبليسيتي في الجورنال ولا دير بانو بوبليسيتير ولا دير بوبليسيتي في فيسبوك ولا في يوتيوب ولا في لي ريزو سوسيال جينيرال. دونك ماشي لازم دير لا بوبليسيتي مي لازم تكومونيكي يا بلوزيور موان نديرهم. انا باغ اكزومبل الشركه تاعي واش درنا واش كنت ندير انا بيرسونيلمون كنت نبارتيسيبي لالجيريا 2.0 كنت غادي ندير دو كونتوني في انترنت باش الناس يعرفوا واش انا نديرو نفهم لهم دي كونسيبت في الويب ماركتينغ. تسمع بالك بلي انا نعرف الويب ماركتينغ يقلع عليا يشوفوا بلي انا عندي شركه اسمها جان 42 نقدر ندير هكذا وهكذا اللي كاين يسمعوا بيا ويجيو عندي. هذا واش لازم تكومونيكي. Next question.
خالد متجاري بن حاج عليه عندك اسم طويل الله يبارك. Alors justement, comment faire le MVP de façon concrète en Algérie? Il faut être un pluridisciplinaire pour le faire soi-même, non? Peut-on le sous-traiter? Mais comment le sous-traiter alors qu'on n'a pas encore un statut officiel? Ou alors, قبل لازم définir واش راك حاب دير comme MVP. Qu'est-ce que tu veux faire comme MVP? Est-ce que tu veux faire un MVP produit? Est-ce que tu veux faire un MVP service? Est-ce que tu veux faire un MVP واش? Dépendant du type MVP, effectivement, la complexité peut aller de 0 jusqu'à l'infini. Donc, là, un MVP تاع صاروخ, oui, effectivement, ça va être très très compliqué في الجزائر, ما كاش كيفاش. Par contre, là, un MVP تاع je sais pas, un produit assez standardisé, il y a des entreprises في الجزائر publiques donc qui font le prototypage. ou يخدموا même مع الشعب سي با ان بروبليم دونك روح لهم انت اون طونك بنادم ويخدموا لك ولا ما قدروش يخدموا لك انت اون طونك بنادم لازم تروح تشوف بالك شركه تاعك واحد تعرفه وبلو دو هو يديرها لك يديرها لك بلاص فوالا مي بازيكمون بلوريديسيبلينير وي ولا تلونسيك شي حاجه كي ديبون دو بلوزيور سيكتور ما تبيك تعرفهم كاع هذوك لي سيكتور سينون كيفاش دير نعطي لك ان اكزومبل انا حابب نخدم تليفونات اوكي التليفون واش فيه دونك نبدا من الداخل فيه كارت مير هاك لك فيها دي كومبوزون الكترونيك معك عندي دي موديول تاع لا كاميرا تاع الصون تاع الوي في تاع البلوتوث تاع الشارجور تاع الصون تاع لاباري فوتو تاع لا شارج تاع لا كارت سيم اكسيتيرا هادو كاع سي دي موديول لازم نعرف كل واحد منهم منين يجي شحال يستقام كيفاش يمشي كيفاش يمشيو كاع بيناتهم وكيفاش نقدر نجيبهم الترونسبور تاعهم كاع هنا سي كوا لي ماشين اللي نسحقهم باش نقدر نخدمهم يفوك جي كاع هذوك لي زانفورماسيون ميتريزيهم كاع يديك باش نقدر اونسويت دونك من وين ندير بروتوتيب دونك ديبوندون دو واش غادير حبيت تخدم طوموبيل كيف دونك طوموبيل لي سيو الموتور اسمها الشاسي لابياج انتيريور دونك الكراسه الكابلاج الكتريك كاع العفايس اللي تحكم داخل الطوموبيل لازم تميتريزيهم لازم تعرف كاع كيفاش يمشيو كيفاش يتخدموا وراهم لي فورنيسور وراهم دونك اسكو كاين في الجزائر ما كاش في الجزائر سكي سون اترونجي وكيفاش ندخلهم سي كوا لاسبي ليغال سي كوا لي ليجيسلاسيون باش تاع نابورت هاد العفايس اسكو نقدر نجيبهم فين اسكو نجيبهم اس كا دي اسكو يا بلان دو تروك ان طون كونتربرونور ولا ما تميتريزيهمش كاع راح يصير بزاف لي سوربريز دونك وي pluridisciplinaire, il faut savoir justement gagner les informations. Qui gagne les informations? Très simplement, c'est justement la réponse à la question de Tarak. Donc ça a été coupé. Bon, je pense que déjà répondu à la question. On est طلعت une deuxième question, voilà. Très bien. Alors, if the idea is the first thing I have, and I have an idea today, what are the next 3 or 4 steps I need to do to start correctly? Thanks in advance. Okay, if the idea is the first thing, what are the next steps, I suppose? So the first thing is the MVP, having the minimum viable product. So in order to make the minimum viable product, like I explained in the previous question, you need to know every part or every aspect of what makes this MVP. Like, what are the components you need? Where do you find them, etc. You need to make an analysis about where to find all this stuff, and then making your MVP. And then the next step is trying to sell the MVP. So these are the steps. Next. Okay, لدي مشكلة جدي في جدي ما فهمت جدي اختيار ان سيريو بروبليم يقول يعني بروبليم مع فاميليا ماشي معنا خطينا خوا الفريق في بعض الأحيان نحتاج إلى المساعدة في تطوير الفكرة وليس من السهل اختيار أعضاء الفريق. هل يمكنك أن تعطيني النصائح من أجل اختيار أعضاء الفريق؟ داكور عادي أنا فهمتك دوكا. باش تختار الفريق تاعك يعني مشكل ما عندوش جواب ماشي سهل لازم تسيي وتعاود ولا تعرفوا واحد بنادم اسمه غاري فاينتشاك دونك سي ان انتربرونور امريكان جو بونسي تبعو شويه باسكو عنده بون فمو فايق شويه مي الكونسيبت تاع لي زيد تاعو اللي بارطاجيهم كاع هايلين دونك جوستومون لا ريبونس تاعو بارابور هاد لا كيسيون سي hire fast and fire fast. دونك قبل ما تكري شركه ما تقدرش مراك you are not hiring or firing. تجيب عباد في البروجي تاعك
شوف لا راهم تما راهم ملاح ولا لا، اسكو يجاوبوا واش لي زابون تاعك، اسكو واش تسنى منهم او ملاح ولا لا. حاول تجيب واحد جيب عباد جدد. لافونتاج كي تكون جوستومون قبل ما تكري شركه، انا واش نكونسييك سي انت ديجا تعرف كاع هذوك لي زاسبي باش تعرف كيفاش تجوجي ليكيب تاعك. ما تقدرش باغ اكزومبل انايا العبسه اللي كنت خاطي بزاف سيتي كونطابيليتي وفينونس. انا كنت بنادم تكنيك، ريت ميكانيك انجينيور في بزوار، ونعرف الماركتينغ والتكنولوجيا اون جينيرال، بصح فينونس كونطابيليتي عن بالي برك بلي لازم تربح دراهم اكثر واش تخسر. هذه اللي كنت عن بالي بها. دونك كيفاش نخير دوكا ان بون كونطابل، نخير ان بون فينونسيي؟ سيت بريمي كونطابل اللي جبتو 0 بوانتي بدل، دوزيام كونطابل 0 بوانتي بدل، تروازيام كونطابل نشوف اللي كلشي يمشي انتيك ويعطي لي دي كونسي شابين وقايتك راني معاه، مازالني معاه. ما تقدر تجوج اوتور دو موا شكون يعرف لي فينونس ملاح بيان سور، افوش تغلط تعلم عفايس واش درت. دونك بديت نشوف اوتور دو موا شكون اللي نعرفهم يعرفوا لا فينونس، كونسيو لي بنادم نريكروتي فينونسي انتيك. اوكي فينالمون كاين وحده نعرفها قرات معايا، هي اللي رجعت ديريكتور فينونسيير تاعنا باسكو عندها بوكو ديكسبيرونس في لا فينونس، وملي لحقت معنا في ليكيب الحمد لله رانا عايشين. فالي با يخليوني انا ندير لي ديسيزيون تاع لا فينونس باسكو ما نعرفش. دونك مي دوكا جو كوني اسي باش كي نهضر معاها جوستومون هي ويتفهم لي واش صاري ونتبعوا تما واش صاري في لي بابيو كاع يعني نفهم واش كاين، بصح لي ديسيزيون لي بون ديسيزيون هي اللي تقولهم لي باسكو هي تعرف خير مني في هذا الدومين. Mais avant que نغلط plusieurs fois, ما كنتش نعرف كيفاش ندير. Donc, trial and error. This is the answer. Next. If you don't mind me asking, what's the nature between you and your team? Is it purely professional? What aspect do you focus on while making the contract, etc.? Okay, between me and my team, it's like a family because we have people who are with us since a long time, and we have people who don't stay for very long. Everyone has his or her expectations and the needs, and we can always meet the needs of everybody. But the one thing we can do is have a good relationship with our team because we are working together for the same project, and I do my best in order to make them happy and make them fulfilled. But as a growing company, you can't always make everybody happy. It's something that is very difficult. But the minimum you can do is listen to your team and make them feel that you are there for them. So I hope that I'm doing that right, and I have an excellent relationship with all the members of my team. So in the contracts, it's something very different because the contract is a legal paper that you need to have in order to protect you and protect them. So you have every contract needs to have balance. So you can't make a contract that is all for you and nothing for them, and you cannot make a contract that is all for them and nothing for you. So you make it balanced and you explain this contract to everybody. So for example, all contracts we make, the first contract will always be a limited time contract. It's not something like directly I will hire you and CDI directly. ما كاينش ما نعرفكش وانت ما تعرفنيش. دونك عندنا لا بيريود ليسي وين واش انت عندك جوج تروما باش تجوجيني وانا عندي تروما باش نجوجيك، ولا بو تروما ما ناش بين زوج نقدروا نديروا فيها، ولا لي كونفيرميتك عندك سي دي تاعك كيف لا سي دي، ولا كلش جاز مليح في هذيك لا بيريود الاولانيه اللي درناها تاع عام باغ اكزومبل نرودوبليك سي دي بلوتو البروميير. دونك الدوزيام راح يكون سي دي وراح نكونوا جوستومون عندك. الا ماجوريتي اللي قاعدين معنا جوسكا بريزون قريب كاع يتكرههم دوكا سي دي ابار مازال واقع زوج باسكو جو نبدا العام اللي فات. فوالا. Next. Compared to your competition, how do you compete with respect to price, features, and performance? I don't mind at all about my competition. There is competition, but the market is so large and so full of potential customers that it's not. We even help each other between competitors. So I know approximately how much everybody is selling their services, but frankly speaking, I don't check this kind of information. And this is specific to my kind of business. It's service. We provide the same service on paper, but in reality, we have many differences and approaches. So you can, it's not like apple to apple, it's like apple to oranges.
it's not better what we do, it's different. So if the customer is happy with what I do and the service we provide, and he's happy to pay the price that we asked him, everything is good. If he is not happy, I will present him to other companies that do the same service, and I know that are selling cheaper. So it's really not a problem for me. Next انا هاد الخضراء. مرحبا بك. يسلمك. يا لو كان يعني لو كان نسيو ان بو ريزومو لو بوين كلي من غير انه لازم الانسان يكون عنده ان سيرفيس ولا ان برودوي اللي يكون باين باغي يخدم عليه. لو كان نسيو نحكوا على ان بوين كي مو سوم تري امبورطون سي بيان المارشي. معناتها الانسان ميم سي يكون عنده حاجه انتريسونت مي طون كي تروف با مارشي ولا دي جون كي سون كيما قلت لك سون بري ا بايي بور اشتي داك سيرفيس. دونك ما درنا والو. سؤال اسكو كاين اون تكنيك ولا اون مانيير شويه تكون شويه افيكاس معناتها واحد الطريقه اللي تخليني an easy way to know how the market is going, ولا بالك ممكن دي سورس دو ستاتستيك على لو دومين اللي بين تدخل فيه مثلا, سواء كان دي ستاتستيك من السيرفيس بيبليك ولا افيك ناس اللي راهم ولا شركات ولا دي بيرو ديتود اللي راهم باراليل مثلا. هذا السؤال اللي راك تقول لي فيه دوكا ارو فاست بزاف. كنت عطيني مثال نحكموا بلوزيور زيكزامبل ونشوف كل واحد كيفاش نديروا. نحكموا لون دي بروميي تما اللي ساهل في حكايتك سي سيرفيس وزونتربريز. تما راح بي تو بي شركه لشركه وراح تبروفايدي لهم سيرفيس بالك كيما ويب ماركتينغ, بالك نيل سيرفيس دو فواياج, بالك بروكيرمنت, بالك كاع لي سيرفيس اللي اكزيستي يستخدم شركات. واش دير؟ تعرف عباد يخدموا في شركات, شوف معاهم اسكو هما مولفين شنو هذا لو تيب دو سيرفيس, ولا قالوا لك ايه سي ريغلي كاين ان مارشي فرصه, ولا كاين شركه راهي تشري فيه بقى كاين شركات اخرين يمشيو, ولا ما تصيبش شركات اللي يمشيو فيهم. سي تحوس دوكا راه الله في لينكدين حوس دونك جينيرال بروكيرمنت ولا فينانس ولا السيكتور اللي معني باش تبيع نتايا. ولا تبيع فايس تاع الطوموبيلات شوف شيف دو بارك, ولا تبيع فايس تاع الفواياج شوف سيرفيس اسمه هذاك نسيت يعني سيرفيس هيجين سيكوريتي دونك تاع ليجين. دونك هو تروح تشوف معاه, ولا في الماركتينغ شوف ديبارتمون ماركتينغ, ولا راك في الكوميرسيال شوف ديبارتمون كوميرسيال, ولا تبيع سيرفيس ريسورس هيومان راح شوف سيرفيس هيومان. روح لهم في لينكدين حوس بليزيور شركات ديريكتور ريسورس هيومان ولا شي واحد يخدم ديبارتمون تاع ريسورس هيومان, اخدم معاه علاقه سقسيه يريبونديو لك. ما ياخذلكش بالك كاع يتك مي ولا تسقسي ولا تسقسي 10 واحد منهم راح يريبوندي لك. ما داوش تحكم ريبونس وقتك اشقى شويه دير كالكو ريشيرش تمكي, ولا انت ما تعرفش كاع دير الخدمه هذه تجيب بها سمعنا في حياتك باش تونسي بروجي سي ريان دو باسكو كي تبدا لي ديمارش تاع لا كرياسيون دونتربريز راح تجي معها شهرين ثلاثه كي تكون هاي. دونك هذيك السمانه ما دابك دير بها تما. يعني الا بغينا ريزومو ديجا يفو اوزي يو نيد تو دو اسكين كويستشنز وتدخل اون كونتاكت مع الناس اللي راهم ديجا في هذاك الدومير واللي ديجا عندهم نظره على. دونك لو طون اللي يجي يعاود يرجع سمير برك عنده تي بروبليم دو كونيكسيون. دونك كنا نحكوا بالضبط على النقطه تاع باش نديروا ليتود دو مارشي. دونك بور ريزومي لازم الانسان باش ياتاكي واحد البروجي ولا واحد ليدي لازم يكون عنده يونيتيد كونكريت على المارشي, وباش يكون عندك نظره على المارشي من الاحسن تكونتاكتي ناس اللي هما راهم في هذاك الضوم اللي باغي تاتاكيه. دونك يفو اوزي كيما قال لكم سمير, ممكن باللينكدين ممكن سو لي ريزو سوسيو تعرفوا ناس يخدموا في هذاك الدومين مثلا تدخلوا معاهم اون كونتاكت. هذا الشيء يخليكم تدوا الاكسبيريونس تاعهم من جهه, ومن جهه واحده اخرى ممكن يعطيكم نظره جديده على الكلي راه وجه سمير. فوالا ديزولي دونك هكذا ان بو بلو فلويد ديك المقبله. دونك ماذا باش نريبوندي لك لا كيسيون تاعك. لابروش تاعك هذه تقدر تساعدك شويه في جوستومون باش تعرفي quels sont les secteurs qui réussissent plus que les autres. Mais le problème avec هذا l'approche هذه c'est que راح تعطي كاع لي سيكتور اللي واحد ما توشاهم اللي كاين فيهم une demande واحد جامي ما توصل فيهم. Donc essayer de faire ce que font les autres et là où ça réussit c'est هكذا اللي يديروا بزاف يسيب الكافي على الضربه ما يتكملوا كاع يديك. هكذا اللي يحلوا كاع يديك لي سون لي طاكسيفون ما يغلقوا كاع يديك. هكذا اللي دوكا عندنا 25000 حانوت يدير لي برجر وما راح يغلقوا ثاني كاع يديك. Donc faire ce que tout le monde fait c'est pas forcément la bonne approche.
essayer de trouver quelque chose sur lequel vous êtes compétente, essayer de faire ou maîtriser assez, ou là, au moins qui te passionne, je m'étais كل يوم تروح الخدمة. Donc, et essayer de faire ça. Et savoir ensuite l'information en plus, c'est une aide. Mais je te dis, est-ce que oui, c'est bon d'aller dans cette direction ou là. Mais basiquement, là, qu'il y a une idée عندك تمشي quelque part dans le monde, il n'y a aucune raison de te تمشيش هنا, à part les bases تاعها ما existent. Par exemple, là, tu créer une monnaie parallèle, il y a des trucs, l'information sur qu'est-ce qui est légal et ce qui est faisable faire le pays. Mais en termes de services et de produits, quasiment tout peut marcher en Algérie. يعني باش نعقبوا على الفكره بصفه عامه انه جوستومون المشكل تاع تلقى حاجه اللي راهي كاينه ديجا في المارشي وراهي ماشيه معناتها با فورسيمون تكون انتريسونت على المدى البعيد لانه كاين شي صوالح اللي مع الوقت يصيرون كونسومي والمارشي يكون ديجا ساتوري وكما قلت المشكل سي نون با اون كيسيون دو ساتوراسيون تما برك فير لو تروك كي على مود ما عرفتش نعطيك المعلومه على واش يقدر يمشي في هذا البلاد تما دير كيما الاخرين عم بالك بلي راهم يمشيو بس كاع راهم يحلوا شركات مي وعلاش من نحل الشركات عرفت لي واحد مازال ما دارها وننجح فيها كيما ياسر باغ اكزومبل سيتي البروميي لي لونسا في دي سي في الجزائر شكرا ولا خير دوك سي لا في سيت ريشيرش وتكل عليها كل ما عندناش ياسر ولا كل واحد اخر دارها جوستومون اي سكي بيان جوستومون باش ثينكين اوتسايد اوف ذا بوكس في الكونتكست اللي رانا فيه دروك ديجا كاين دي ميكانيزم اللي راك حكيت عليهم اللي يخلوا الناس اللي ممكن الفا اوزي ولا الفا برون دي ريسك ولا انه ريسك ان بو كونترولي بور ايسي دو نوفيل شوز والماركت الجيريان يعني سي اون بو جوجي il est un peu plus ou moins vite sur plusieurs domaines يعني كاين صوالح اللي راه فيهم كوندونساسيون وصوالح خاويين مي سكي انتريسون انه دروك افيك دونك لاجي ديفني ان موند هيبر كونيكتي معناتها لو كونسوماتور لو كليون بالثقافه تاعو يطيق يتقبل حوايج جدد ريلاتيفمون بارلون بيان سور مي معناتها عنده قابليه لحوايج اللي ماهمش ديجا شايفهم وممكن يكونسومو يمكن يروح معاه دونك سا بوتيتر اون مارج دو مانوفر تري انتريسونت للناس اللي باغيه تبدا ولا دير حاجه ان بو كي سور ان بو دو لو العكس ممكن كيما عطاكم ليكزومبل ممكن تكون بلوز انتريسون دونك عندنا اون اوتر كيسيون اوكي عطاك انا جي ان بروبليم اللي هو لا ريجيون اللي ساكنه فيها كل ما نخدم في ان بروجي نلقى هاد العفسه تحبسني باسكو الناس اللي هنا شويه ما تناسبهمش هاد لي بروجي اللي انا نخمم فيهم واذا لقيت اون ايدي نلقى بزاف ناس دايرتها اوكي الوغ يا دي بروجي وين بالك كما وين راكي بالك ما باليش وين راكي مي بالك راكي في المغرب وين البروجي سي با بروبيس هذاك البروجي باغ اكزومبل كون نروح للبول نور نمشي نبيع لهم لاكلاص يضحكوا عليا شويه ما كون نروح للصحراء ونبيع لهم دي شوفاج كيف ça ne suffit pas de marcher parce que le climat n'est pas ça. Il y a d'autres les extrêmes. Mais quand c'est un projet qui est بزاف الناس دايرتها déjà, ça veut pas dire que c'est une mauvaise idée de lancer le projet تاعك. راح تلونسيه لا فاصون تاعك. ما كي تلونسيه بلا فاصون تاعك راح دير عفسه ديفيرونت. كاين عفسه اللي مخصوصه بزاف في الجزائر سي لا كاليتي تاع السيرفيس. نعطيك ان اكزومبل. نحل حانوت يبيع الحوايج. كاين 25000 حانوت يبيع الحوايج. بصح نحل حانوت يبيع الحوايج وين راح ندير لهم سيرفيس هايل نتهلا فيهم كي يدخلوا ونرحب بهم ونسيب لهم قهوه يشربوا بعد من الداخل اكسيتيرا عن بالي بلي حال تاعي راح يدير حاله بارابور الاخرين باسكو عندي ان سيرفيس هايل باسكو يدخل نتهلا فيه يروح يهضر عليا ويعاود يزيد يبعث لي اصحابه والفاميليا دونك يا توجور عفسه ديفيرونت اللي ديريها كون نحب نبدا من هذا البرانسيب تاعنا كما كونتريرمون واش كنا نقولوا قبيله جوجل جامي يكون تخلق باسكو بلو كان ياهو كان التا فيستا وكان ليكوس وكان معمر لي موتور دو ريشيرش كانوا اكزيستيو مي جا جوجل دار موتور دو ريشيرش وجاب لينوفاسيون تاعو اللي كانت انوفاسيون قد الحملاوي اليوم معاهم كاع مي اوجوردي ماشي يحب يقول بيرسون دو فير موتور دو ريشيرش سي جوست فوا باش طلعها تالمون جوجل اللي يتبان امبوسيبل مي كاين دوك دوكو كاين بينغ مازالو يمشي كاين ياهو مازالو يمشي كاين معمر لي موتور دو ريشيرش كي اكزيست اوجوردي وكل واحد عنده ماني يشتغل دونك باغ اكزومبل انا في الكليون في الويب ماركتينغ ما نسحبش ندي كاع لي كليون تاع الجزائر ما نقدرش نجي عليهم لازم نكري شركه فيها 25000 بنادم باش نقدر ريبوندي بالك لا موتي تاع لي كليون تاع الجزائر باسكو السيرفيس اللي تما انا نبيع في وقتي ووقت ليكيب تاعي دونك ما نقدرش نسكيلي رابيدمون مي انا نصح ندير اسي كليون باش نكون رونطابل ونعيش ليكيب تاعي دونك نصح نكون عندي طول طون اون ديزان دو كليون بالك سي بون سا سوفي سي سوفيزون ليا
دونك انت واش تحقي ديري اليوم شوفي ديجا اسكو كيفاش راكي تلونسي لي بروجي تاعك كوريسبوند لا كولتور اللي راكي فيها والانفيرونمون اللي راكي فيه. امازون باغ اكزومبل Amazon, on a une half de négalité, que livraison en deux à certaines villes, livraison jour même beaucoup d'endroits. Est-ce qu'on parle de Amazon qui est au Kenya? On parle de Amazon au Kenya, qui est des villages qui livrent لهم على الحمار. يحطوا سلعة فوق حمار ويديوها عند هذاك عند الفيلاج. Donc ils sont adaptés les circonstances locales. Donc انتيا في البروجي تاعك تسيي تادابتي justement l'environnement local اللي راكي فيه. Sinon, عندك solution أخرى سي تلونسي بروجي كي ديبون با لا ريجيون تاعك. عندك اكسس الانترنت راكي مكونيكتي وتهضري معنا دوكا. دونك تقدر ديري اكسس سور انترنت وديري ان بروجي اللي يخرج من لا ريجيون تاعك يخرج كاع من بلادك. نيكست راني نشوف باللي بور لانستون ما كاينش دوت كيسيون اللي جاو ابارامون الناس راهي لي اسي ساتيسفيت من واش قدمت لنا جوسكا بريزون. En tout cas, pour ممكن إلا تحب نديرو un dernier mot concernant هذا le passage بين الفكرة حتى الان بيزنس اللي يكون هو رونطابل. ممكن إلا طيق نقولوا in a nutshell dans 4-5 mots واش طيق تقول للناس اللي راهي دروك راه عندها فكرة راه باغية تلونسي البيزنس تاعها ممكن quel est le conseil principal اللي طيق تقوله؟ شوف لو برينسيبال بيرسيفيرونس كي تلونسي ان بروجي لونتربرونيا سي عصات باش تاكل بزاف من وقتك ومن حياتك لازم ما تطلقش سورتو تزاد تعي دونك لازم ما تطلقش لازم تكون تكروشي باش تقدر تنجح في البلاد لازم تكروشي بيان باسكو كاين بزاف عفايس يعيروك ويحبسوك يحطوا لك المورال وكلش بيرسيفيرونس سي نمبر 1 نمبر 2 كومباشن اند امباثي دونك لازم تحس بالاخرين كو سوا لي كليون تاعك ليكيب تاعك لي فورنيتور تاعك لي زادمينستراسيون اللي راح تكون معاهم كي تفهم هما وشنو المشاكل اللي عندهم تقدر انت تجيهم بصفه وين تمشي تجيبهم كاع يديك من الكوتي تاعك يعودوا كاع دي سوبورتور او ليو يكونوا مشاكل في حياتك اي سا بو ايدي انورميمون توت نو ماشي سا بو ايدي سا ايد انورميمون كاع اللي يستعملوا هذه الطريقه دونك هادو سي لي دو les principaux et je vous conseille de faire. Bien sûr, ماذا بكم ما تخسروش بلوس ما تصرفوش بلوس كوش تربحوا سينو راح تكراشوا سينو بلوتو بوسيبل عاد ديبوزي البيلو اكزاكتومون. توكا يعطيك الصحه. راني نشوف ممكن كاين امين عطانا اون كيسيون جو سي با كاين واحد قبلها كيف كان واحد قبلها لا كيف يمكن توثيق شركه كيف يمكن توثيق شركه او الفكره وحصه كل فرد في الفريق. هذه حاجه تفهموا بها بيناتكم. قبل ما تروحوا عند النوتير باش ديروا لي ستاتيو تاع الشركه راح يقول لكم طيب نعطيك مثال تكونوا انت زعما اربعه تقدروا تقسموها سواسيه 25 كل واحد عنده 25% من الشركه وعندكم الكابيتال سوسيال تاعكم باغ اكزومبل كل واحد منكم يحط 5 ملايين دونك عندكم 20 مليون فيها. تقدروا ديروا حاجه واحده اخرى باغ اكزومبل انت عندك باغ اكزومبل ليدي وعندك لا كومبيتونس تكنيك باش تخدم وواحد اخر عنده لي كونتاكت يقدر ديريكتومون يجيب لك بزاف لي كليون واحد اخر عنده الدراهم باش يمشي لكم شركه. هذه كيفاش تقسمها بيناتهم؟ واش يبان السيد اللي عنده الدراهم هو اللي راح يدي كلش بصح بلا ليدي وبلا لي كونتاكت ما راح يبيعوا والو وهذاك لي كونتاكت يدي كلش كيف ما كاينش واحد منهم عنده اكثر. دونك لازم تفهموا بيناتكم مع الديبي وتهضروها فرونشمون باش ما يصراوش مشاكل ابري كل واحد يديقلو معتيك ويتصرف مشاكل وتطبقوا كاع. دونك هذه تفهموها بيناتكم قبل ما تروحوا عند النوتير. كي تروحوا عند النوتير ديريكتومون عندكم هذا يدي 20% هذا يدي 10% هذا يدي 50% هذا كل واحد شحال تعطي له البورسونتاج تاعو وهكذا نورمالمون تمشي. نيكست Alors, c'est pas vraiment une question, mais oui, il y en a, et j'en ai déjà rencontré, et ça fonctionne. La biotechnologie, في الجزائر كاينه. عندنا une école d'agronomie, وفي هذيك l'école d'agronomie عندنا واحد اخرين اللي نعرفها ان توكا سي تاع الجي في الحراش ديجا تما كي تشوفوا واش يديروا سي انكرويابل. دونك بلوس d'autres personnes dans d'autres universités هم دايرين دي بروجي فري شابين نحطوا بالصحراء باك تشوفوا العجب
بلا ما تهبطوا للصحراء هنا في طنجة ولا في لي فيل كوتيير. كاين العجب في لي فيل في البلاطو، في لو بلاطو كاين هناك بوكو بروجي. روحوا برك وين كاين لاغريكولتور راح تشوفها في هذا الشكل. نيكست. Alors, Ok, je veux développer une app. Comment trouver un dev? En postant des annonces. Mais par contre, si votre projet dépend entièrement de l'application mobile, je vous conseille d'avoir un associé qui soit d'un background technique, qui comprenne au moins comment ça fonctionne. Sinon, ça va se casser la gueule. Gars, les projets, vous externalisez la partie technique, le cœur de métier, si c'est l'application, il y a de la technique. Ou là, le projet, c'est un projet qui راح تبني طوموبيلات ولا ما عندكش بنادم ميكانيسيان في الحكايه ما راحش تروح بعيد اكسيتيرا اكسيتيرا. دونك il faut avoir quelqu'un en associé ولا معليش recruter un développeur شوف يقول له يمشي مليح معناتها عطيه له انتريسمون sur le pourcentage par exemple au moins motiver de manière à ce que ما يروحلكش باسكو علاش يخدم لك انت alors qu'il pourrait le faire lui-même يحكم لك l'idée ويقلع ويدير البروجي. Voilà. Mais si vous le motivez bien et vous montrez باللي تما راهو un associé à part égale معاك ولا au moins عنده 20% 30% تاع شركه تعطيله باش تغرديه ça peut réussir. Mais pour le trouver c'est pas très compliqué. Poster des annonces. انا par exemple كل عام نروح ليزي pour participer au salon de recrutement pour les stagiaires et tout. Donc à force de le faire بعد قاعدوا يجيوني وحدهم بلا ما نحوس عليهم. Donc voilà, la première année c'est difficile parce que personne ne connaissait, mais au fur et à mesure ça devient de plus en plus simple. il y a la même question, mais. Ouais, contractualiser avant. Ouais, de préférence. Bien que ça vous protège pas forcément, mais un contrat c'est très très important. Donc, par exemple, une entreprise à kiff kiff, là c'est bon, il n'y a plus aucun souci. Mais si c'est un développeur que vous allez recruter pour le projet, des freelancers ou شهدي باللي ما راحش يخدم في البروجي تاعك. مي انا جو بونس ميم في حاله وين يكون يعني وين ما تكونش لو كور دو ميتي تكون لابليكاسيون معناتها تكون حاجه زياده على البيزنس برينسيبال ممكن لو فات دو فار الانسان يدير ليتود تكون بيان ديتايي كان كايشارج بيان بريسي معناتها واش راني باغي اكزاكت ما في حاله وين طيح في انسان اللي ما يكونش سيريو ولا ممكن بور ريزون لا بور نوتر ما تكشي يكمل معاك على الاقل تو بو بروندر ا تو مومون معناتها عندك البيزوان تاعك بيان كلار ولو انه سي با ايفيدون. كومبليتمون داكور. تسمى لو كاي دي شارج ديفينير كاع تسمى دير سيمولاسيون ديزاين سيمولاسيون دو فونكسيوناليتي سيمولاسيون تاع اسمه تاع اكسبيريونس يوتيليزاتور. هادو كاع يديك حاجات لازم ديرهم باش تسمى ماشي برك عندي اون ايدي راح ندير ايباد كيفاش يمشي ايباد تاعك هذا شغل كيفاش الاكسبيريونس تاع لابليكاسيون كيفاش لا بارتي سيرفر تاعك راح تمشي كيف كاع هاد العفايس لازم تخممهم ولازم تحطهم في بابي تسمى بيان كلير اي بريسي. Donc, on va dire que justement, si tu as un associé qui est justement dans la partie technique, mais un associé qui est bon en partie technique, c'est lui qui va s'occuper justement de ça. Mais قبل ما تحوس عليه ما تديك justement l'idée تاعك تكون بريسيز ماشي بنادم جاتو ايدي دير لي ابليكاسيون يبان جوستومون باسكو هذا مشكل كبير كو جي بيرسونيلمون يعيط لك انسان يقول لك ودي خاصني ابليكاسيون تجيري لي كلش دونك هذا هو الكايت شارج سيتي اون ابليكاسيون تجيري لي كلشي دي فوا سي با ايفيدون. لا دابا اللي داروا لي هكذا بعث لهم فيشي اكسل. لو بير انو كي كملت الخدمه على البروجي قال لي يا ودي فينالمون اكسل خير. Alors Amina Benchek nous demande s'il y a des développeurs femmes. Oui, il y en a d'excellents en plus. Il y en a plusieurs qui sont passés par mon entreprise et franchement, l'une des meilleures développeuses, l'un des meilleurs développeurs en général que j'ai rencontré était une femme. Et il y a, parce que j'arrive pas à la recruter parce qu'elle est dans une autre entreprise qui la paye à un niveau où je ne peux pas rivaliser parce que j'ai pas les moyens encore. Mais sérieusement, oui, il y en a. En tout cas, je pense que c'était la dernière question. On a même un peu fait le tour sur le sujet. Donc, il a d'autres questions. Décidément, ما كاش d'autres questions. سمير يعطيك الصحة بارك الله فيك. allez tiens. كاين دوزيام كيسيون. خويا عجبتهم والله واش يحبسوا فازي. ما حبوش parce que le recrutement d'un RSSI est aussi une obligation pour une start-up d'écrire. Alors, c'est quoi une RSSI?
Je pense Jamais responsable là, ça. sécurité des systèmes d'information, je pense. Il y a مانيش غلط. Non, non, non. Il y a quelqu'un à désigner qui aura ce rôle, mais basiquement, non. Parce que en termes de sécurité des systèmes d'information qui démarrent, ما تسحق والو، تسحق ما باليش السيرفر تاعك تجوزو على كلاود فلير وراك في ليطاج. Après ممكن هذو دي شوز اللي يجوا مع بليس C'est ça, c'est quelque chose qui vient au fur et à mesure qu'il يتكبر. C'est le problème تاع la partie de sécurité. واش الناس ما تفهمش c'est que par exemple ولا عندي تبغي ما باليش انا تبغي دراهمي كاع كيخدم فيهم عندي 5000 ما راحش نبني فورتوريس باش نبروتيجي 5000 نحطها في جيبي وسيريبلي. بار كونتر ولا عندي 5 ملايين راح نحطها في كوفر. كوفر سي ان بتي كوفري باطا ما باليش نخبيها تحت الفراش ونضرب واحد ما يصيبو. بار كونتر ولا عندي 5 ملاير لا جو بونسي انفستير نشري ان كوفر فور ونغلقو ويكون سيكوريزي. ولا عندي 5 مليار دولار كما كنبدا نخدم سيكوريتي بيان نبدا نمونطي وكاع هذيك. جوستومون لو دوغري دو سيكوريتي doit être relatif par rapport à واش راح بروتيجي. Quand tu démarres, quand tu es une startup qui démarre, il n'y a pas grand chose à protéger en général. Et fin il y a la notion تاع la sous-traitance معناتها le fait d'utiliser مثلا تاع un service extérieur l'entreprise تاعك ça sous-entend الانسان اللي راه معطي لك هذاك السيرفيس que ce soit un accès ولا مهما كان ولا مثلا حط عنده ان كلاود ولا كذا راه داخله في الكونترا تاع l'utilisation معناتها entre guillemets on est en train de sous-traiter la sécurité للانسان اللي راه يفورني ليه هذاك السيرفيس. Mais une fois يكبر il faut penser à le faire d'une manière C'est ça, en fait, en tant qu'entreprise, avec une responsabilité pour la sécurité. Quand on parle de sécurité des systèmes d'information, avec une responsabilité de sécuriser l'information et une plus grande responsabilité pour protéger l'information des clients et des fournisseurs. Donc, par rapport à ça, le minimum des déros, c'est de protéger. Par rapport à ça, justement, plus c'est belle, plus c'est compliqué. Quitte comme Facebook, au bout d'un moment, donc là, il y a du boulot qui n'a pas été fait de la part de Facebook. Il y a des problèmes de gars. Mais plus tu avances, plus tu vas voir quelles sont les solutions. Est-ce que tu as des en interne? Est-ce qu'il y a des entreprises externes qui sont plus qualifiées, qui coûteraient moins cher, etc. Bon, c'est une analyse qui se fait en continu. Je tiens quand même à ajouter à ce que dit Samir, c'est le point de la sécurité ne relève pas finir le matériel. معناتها كاين une partie ممكن اللي هي لي زابيتود تاع لي زوتيليزاتور ولا تاع الناس اللي راهم معاك. معناتها من الأحسن سا سير بيان والإنسان يكتب قال مثلا كي يدخل ان ستاجير ولا كي يدخل ان امبلويي قال حنا نخدموا بهذه لا مانيير مثلا هاد لي زوتي ما نخدموش بهم. الا كنت انا عاطي له ماتيريال يخدم به قال فوالا لي ريستريكسيون قال مثلا ما انستاليش دي لوجيسيال مالفيون ولا كراكي مثلا ولا اكسيتيرا. هذيك باغ اكزومبل حنا سكون في لونتربريز بروميي جو كي يجي نيمبورت كي سوا ستاجير ان امبلويي بروميي جو راح يقعد معايا واحد ساعه ولا زوج وين ماشي فوالا نبدا نكريو لي كونت نفهم له كيفاش يمشيو نبومبارديه بلان انفورماسيون ونقول له ما عندكش تشد كلش عندك عفسه باك تصدر هادو كاع الفيزات اللي عندك وهاو واش تقدر دير هاو ما تقدرش دير معطيك او فيور اي ميزور كي لافونس قول لهم كي يكون عندك نيمبورت كي كيسيون توسوس نيمبورت كوا راه سكسيل دونك هكذاك اون افونس بالعقل اون بو فير سا باسكو اجوردي اون اي بتيت ايكيب مي كي ترجع شي ايكيب تاع 50 بنادم 100 بنادم 1000 بنادم وي لا يفا باغ دي بروسيس تري تري كلير كي سون en place pour justement parer à toutes ces problématiques. Donc, Amina, je peux apprendre à faire de là 2 à 37 ans. Donc, je ne sais pas ce que vous voulez apprendre à faire à 37 ans, mais vous pouvez toujours apprendre à faire quoi que ce soit à n'importe quel âge. Il n'y a pas d'âge pour ça, en effet. Oui. Voilà. Anna Josima, donc elle a maintenant 65 ans et elle a 3 chaînes YouTube. Il y a 2 ans. Donc, tu as de l'édition vidéo, tu as le After Effects, voilà. À développer, oui. Apprendre à développer, vous pouvez apprendre à développer à n'importe quel âge. Pour une application mobile, dépendant de Android, iOS, de cross-platform, il y a plein de tutoriels en ligne qui sont très très simples à suivre et il suffit juste de terrasser. En général, 50 heures de travail vrai et réel, pour les faire. On est 50 heures, même les ça à par jour, tu fais en un mois. Surtout انه دروك راه كاين une tendance انه le processus تاع développement باش ديفلوبي اي حاجه il est de plus en plus automatisé. معناتها كاين دي زوتي اللي يعاونوا
لا جينيراسيون تاع الكود يعاونوا باش تخدم الانترفاس بصفه عامه، يعني مثلا اكزومبل ولا دونك اكزاكتومون. يعني ماهيش حاجه سورسير وماهيش حاجه لازم تكون انسان مورا نيكرون كحل 24 sur 24 باش تديفلوبي، سي بلو الكا على كل حال. وي En tout cas, c'était la dernière question. Merci beaucoup, c'est Samir. الله يسلمك حمزه. Merci à l'audience اللي جات معنا. ميرسي على لي كيسيون تاعكم. ان غرون ميرسي فاني لي كلوب واللي خدمنا معاهم، اوبن كودين، واتيف ودي اس سي ابن خلدون. دونك يعطيكم الصحه على لا رياكتيفيتي، يعطيكم الصحه على لي كيسيون. نعطوكم رونديفو ان شاء الله تري بروشينمون بور تريتي سور نوت سوجي، ولا قادر يجي معنا سي سامي سي لا دوت شوز ا بريزونتي. قبل ما نروحوا ثاني ليكيب تاع سيلا تيان ما سي سمير، مي اوسي نقول لكم باللي سمير عنده كونتوني تري انتريسون. دونك يفو جوست شيرشي سمير بليك ديجيتال سور نيمبورت كيل بلاتفورم، دونك il est partout. Il faut juste chercher. عنده un contenu très intéressant très varié في السوجي هذا ولا في دوت سوجي. دونك ماذا بكم تضربوا طلا، ça serait très intéressant. يعطيكم الصحة، بارك الله فيكم، بون سواري و على بروشين ان شاء الله. ميرسي باشي، سعيد حمزه، على خير، تهلاو في بعضكم.